اسلام عليڪم دوستو هن وقت اسان موجود آهيون اسلام ڪوٽ شهر ۾ سيرين گيسٽ هائوس ۾ ۽ تمام بهترين گيسٽ هائوس آ صاف سٿرو ماحول آ سو اسان جو سنڌ جو ڀلوڙ شاعر ٿورو ويجهو اچو بهترين شاعر آ ڪنهن به تعارف جو محتاج ناهي ۽ محبتن جو مهندار اوطاقي انسان ٿر ڀٽن جو لاڏلو شاعر محمد وڪيو صاحب اسان سان گڏ آ اسلام عليڪم سائين. سائين وعليڪم السلام. محمد وڪيا صاحب اڄ اسان توهان جي آشياني تي موجود آهيون سيرين گيسٽ هائوس ان تي موجود آهيون دوست آيا آهن توهان سان ملڻ جي لاء ان حوالي سان توهان ڇا چوڻ چاهيندو. سائين پهرين توهان جون مهرباني جو قيمتي وقت ڪڍي هتي آيا ۽ مون سان دوستن کي ملايا مير غفار ٽالپر ٽنڊو محمد خان ٽنڊو محمد خان کان قرب جا قدم ڀري آيا آئون سندن ٿورائتو آهيان آيا آيا اکيون ٿڌيون ٿيون سوان ٿيم سير آيا اکيون ٿڌيون ٿيون سوان ٿيم سير اچي منهنجي اڱڻ تي پاڪ ڏنائون پير منهنجي محمد وڪيو چوي لٿي هينئڙي هير در ڍولڻ تولئي ڍير مون ڇايا گل گسن تي. جيئن ڪسيون مٿي ڪڪرين تيئن لبن تي لالاڻ آڙنگ جي عجيب جي اکين ۾ آلاڻ هزارين حسينن کان مٿي تنهنجو ماڻ موٽي محمد وڪيو چئي پرينء پسايو پاڻ ديدون مليون درشن ٿيا ٿي نئين نينهن نواڻ تنهنجي صحبت جي سرهاڻ اڄ واسيو ولهارن کي. سائين سومرو ته مهمان نه پر ائين ئي سمجهه ڪي اسان جو گهرو دوست به آهي ڀاء به آهي پر اهي جيڪي سائين وارا هن سان گڏ مهمان آيا آهن انهي جي نانء منهنجو هي خوبصورت غزل جيڪو سنڌ جي ڪيترن ئي فنڪارن ڳائي مڃتا ماڻي. آئون غريب آهيان تنهنجو مان وڏو تنهنجو شاهي شوڪت شان وڏو. آئون غريب آهيان تنهنجو مان وڏو تنهنجو شاهي شوڪت شان وڏو منهنجي اڱڻ اچي محبوب مٺا اڄ مون تي ڪيوئي احسان وڏو منهنجي صبر شڪر رنگ لايو اڄ محبوب هلي آ آيو اڄ الحمدلله ٻئي اکڙيون ٺريون منهنجو لايو ٿي ويس اجايو اڄ مهر نظر آ محبوب ڪئي مون تي مالڪ ٿيو مهربان وڏو منهنجي اڱڻ اچي محبوب مٺا اڄ مون تي ڪيوئي احسان وڏو. ڪيئن ٿورا تنهنجا لاهيان پرين، ٻئي هار ٻانهن جا پايين پرين، تولئه هنج هندورو جاني اڙاهي، بستر وار وڇايان پرين. ڪورو ٿانء ڀڃان تنهنجي قدمن ۾، اڄ مون وٽ تون مهمان وڏو، منهنجي اڱڻ اچي محبوب مٺا، اڄ مون تي ڪيوئي احسان وڏو. مهرباني ڪيئي وڪي مامن تي، ڄڻ بهار آئي تنهنجي آمد تي. مهرباني ڪئي ٽالپر صاحب وڪيء مامن تي، ڄڻ بهار آئي تنهنجي آمد تي. اهي گليون گلن سان ڇانيان پرين تون قدم ڏينهن ٻئي جنهن هنڌ تي. تنهنجو درشن ٿيو منهنجي دلڙي ٺري ڄڻ مون کي مليو اڄ دان وڏو. منهنجي اڱڻ اچي محبوب مٺا اڄ مون تي ڪيئي احسان وڏو. آئون غريب آهيان تنهنجو مان وڏو، تنهنجو شاهي شوڪت شان وڏو، تنهنجو شاهي شوڪت شان وڏو. مهرباني مهرباني لک قرب هي هئا محمد وڪيو صاحب جنهن تمام بهترين بيتن سان جيڪا اسان مير غفار ٽالپر صاحب ۽.